اے دیہات اچ کجھ بیماریاں فتنے گھٹ ہن، لیکن اتھوں دے اپݨے جیڑھے بیماریاں ہن، انہاں دا وی اتھاں کوئی ہسپتال کائنی، علاج کائنی، نہ سکول ہن، نہ مسجد مدرسے، اگر ہن وی تاں تعلیم دا معیار جیڑھا ضروری ہے، او کائنی۔ دین دے ناں تے وی جہالت تے تفرقہ بازی، تے سکول اونویں وی معیاری کائنی۔ میریاں بھیݨیں، اڄ تساں پڑھݨے وے، تہاکوں میں آن لائن چیزاں ݙسیساں کہ کیڑھے طریقے نال تساں میکوں فیس بک تے سݨ کے، یوٹیوب تے سݨ کے، زوم کلاسز اچ شامل تھی کے دین سکھ سڳدے وے، اپݨے ٻالاں دی تعلیم تربیت بہتر کر سڳدے وے۔ ہݨ اے ٻالاں کوں ٻاہروں پھرݨ کول، آوارہ گردی کول، ناجائز دوستی کول بچاوݨے، اپݨی حفاظت کرݨی ہے۔ ݙیکھو، اگر تساں ایمان تے تقویٰ دی زندگی گزریسو، اپݨے خاوند کوں، اپݨے بیٹیاں بیٹے کوں، اپݨے گھر دے تمام مرداں کوں، عورتاں کوں ہݨ تساں بچاوݨے وے۔ میریاں بھیݨیں، میں تہاݙے ضمیر کوں جگاوݨ آئی ہاں۔ تہاکوں پتہ ہے کہ کتنے سفر کر کے آنی ہاں۔ شہر